ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالامنى بېرىش بىلەن بىرگە، ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن كىتابتىن ئىككىنچى سىن دەرسى، بىرىنچى باب، ئىماننىڭ تارىخى دېگەن دەرستە ئىمان ھاكىمىيىتى، بۇزغۇنچىلار ۋە ئەسلىگە قايتۇرغۇچىلار، ئىماننىڭ كالامغا ئايلىنىشى، تۇنجى پىرقىلەر، تەكپىر ئىللىتى دېگەن مەزمۇنلارنى سىلەر بىلەن بىرلىكتە ئورتاقلىشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، دەرسىمىز، يەنى بۇ ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن بۇ ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى يازغان كىتابى بۇ. بۇ 1993-يىلى يېزىلغان كىتابكەن. ئۆتكەن سائەتلىك دەرسىمىزدە بۇنىڭكى كىرىش سۆزى، مۇندەرىجىسى ۋە بىرىنچى بابتىن ئىنسان ۋە ئامانەت دېگەن تېمىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. بۈگۈن، ئىنشائاللا، ئىمان ھاكىمىيىتى، بۇزغۇنچىلار ۋە ئەسلىگە قايتۇرغۇچىلار، ئىماننىڭ ئايلىنىشى، تۇنجى پىرقىلەر، تەكپىر ئىللىتى دېگەن مەزمۇنلارنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ھاكىمىيىتى. بۇ 20-بەتتە بۇ مەزمۇن. ئىمان ھاكىمىيىتى. ئىنسان بىلەن شەيتان ئوتتۇرىسىدىكى ئەبەدىي رىقابەت خەلىپىلىك ئامانىتىنى ئىنساننىڭ ئۆز ئۈستىگە ئېلىشى بىلەن باشلاندى ۋە ئۇ كۈندىن تارتىپ داۋام قىلماقتا. شەيتان ئىنسانغا قۇرغان تۇنجى تۇزاق مۇكەممەل ۋە ئەبەدىي بولۇش ئىدى. ئىنساننى ئەڭ ئاجىز نۇقتىسىدىن ئۇرغان شەيتان ئىنساننىڭ بۇ ئاجىز نۇقتىسىدىن ئۇستىلىق بىلەن پايدىلاندى. شەيتان، رەببىڭلارنىڭ سىلەرگە بۇ دەرەخنىڭ مېۋىسىنى يېيىشنى مەنئى قىلغانلىقى پەقەت سىلەرنىڭ پەرىشتە بولۇپ كەتمەسلىكىڭلار ياكى جەننەتتە مەڭگۈ تۇرۇپ قالماسلىقىڭلار ئۈچۈندۇر، دېدى ۋە ئۇلارغا، مەن سىلەرگە ھەقىقەتەن سادىقلاردىنمەن، دەپ قەسەم ئىچتى. ئەراپ سۈرىسى 20، 21-ئايەت. شەيتان ئادەم ۋە ئايالىنى چۈشۈرگەن مۇكەممەل بولۇش ۋە ئەبەدىيلىك قىلتىقىغا ئۇلارنىڭ ئەۋلادىنىمۇ چۈشۈرۈش ئۈچۈن پۈتۈن كۈچى بىلەن ھەرىكەت قىلدى ۋە چوڭ ئۇتۇقلارنى قولغا كەلتۈردى. بۈگۈن ئىمان ئېيتقان ۋە سالىھ ئەمەل قىلغان ئىنسانلارنى كۈتۈپ تۇرۇۋاتقان تۇزاقلارنىڭ ئەڭ بېشىدا مۇكەممەل بولۇش كەلمەكتە. ھەر نەرسىنىڭ مۇكەممەل بولۇشىنى، ئۆز ياكى باشقىلار قىلغان ئىشلاردا مۇكەممەللىك تەلەپ قىلغان، تەلەپ قىلىدىغان ئىنسانلارنىڭ بۇنى ئەمەلگە ئاشۇرالمىغاندا، بۇ ئەلۋەتتە مۇمكىن ئەمەس، مەزكۇر ئىشنى تاشلىۋەتكەنلىكى دائىم كۆرۈلۈپ تۇرىدۇ. ئىمان ۋە شەيتاننىڭ ھاكىمىيەت تالىشىش-كۈرىشىدە جەڭ مەيدانى ئىنساننىڭ دەل ئۆزىدۇر، يەنى بەدەن مەملىكىتىدۇر. ئىمان ۋە شەيتان ئارىسىدىكى بۇ كۈرەش ئەڭ قاتتىق ئېلىپ بېرىلغان جاي مەزكۇر مەملىكەتنىڭ پايتەختى بولغان قەلب، دىلدۇر. ئەگەر بۇ كۈرەشتە ئىمان غەلىبە قازىنىپ، شەيتاننىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلاپ، تەختتە ئولتۇرسا، بەدەن مەملىكىتىنىڭ غوللۇق ئاپپاراتلىرى بولغان كۆز، قۇلاق، تىل، لەۋ، قول، پۇت قاتارلىقلار دائىم بۇ ھاكىمىيەتنىڭ باشقۇرۇشى ئاستىدا بولىدۇ. ئۇلار ئىمانغا بويۇن ئېگىپ، ئۇنىڭ ھاكىمىيىتىنى كۈچلەندۈرىدۇ. بۇ مەملىكەتنىڭ ئەڭ چەت نۇقتىلىرىغىچە ئىمان مۇتلەق ھاكىمىيىتىنى تىكلەپ، ھېس-تۇيغۇ، چۈشەنچە ۋە ھەرىكەتلەرنى باشقۇرۇشقا باشلايدۇ. بۇ باسقۇچتىن كېيىن ھاكىمىيەت كۈرىشى شەخستىن ھالقىپ، ئىجتىمائىي ساھەگە ئۆتىدۇ ۋە ئىماننىڭ ئىجتىمائىي جەمئىيەتتە ھۆكۈمران بولۇش ئۈچۈن كۈرەش تاشقى مۇھىتتا ئېلىپ بېرىلىدۇ. ئەگەر بەدەن مەملىكىتىنىڭ پايتەختىدىكى كۈرەشتە شەيتان غالىب كەلسە، ئىش يۇقىرىدىكىلەرنىڭ دەل ئەكسىچە بولىدۇ. بارلىق ئورگانلار ۋە ئۇلارنىڭ مەھسۇلى بولغان ھېس-تۇيغۇ، چۈشەنچە ۋە ھەرىكەت شەيتان ئۈچۈن خىزمەت قىلىدىغان ھالغا كېلىدۇ. ئىمان بىلەن شەيتان ئوتتۇرىسىدىكى ھاكىمىيەت كۈرىشىدە ھەر ئىككى تەرەپنىڭ ھەم ئىچكى، ھەم تاشقى ياردەمچىلىرى ئاساسلىق ۋە زاپاس كۈچلىرى بولىدۇ. بۇ كۈرەشنىڭ نەتىجىسىنى كۆپىنچە بۇ ئىچكى ۋە تاشقى كۈچلەر بەلگىلەيدۇ. ئىلىم، پاراسەت، يىراقنى كۆرۈش، ۋىجدان، پىكىرگە ئوخشاش ئىچكى ئىجابىي ئامىللار بۇ كۈرەشتە ئىمانغا بىۋاسىتە ياردەم قىلىدۇ. غەلىبە قازانغاندا ھاكىمىيەتنىڭ ئۇزۇن مۇددەتلىك بولۇشى ئۈچۈنمۇ ئىزچىل يار يۆلەكتە بولىدۇ. جاھالەت، ھاماقەتلىك، پىكىر گادايلىقى، ۋەسۋەسە، يامان گۇمان، نەپرەت، ئاداۋەتكە ئوخشايدىغان ئىچكى سەلبىي ئامىللارمۇ شەيتانغا تاكتىك ۋە باشقا جەھەتتىن ياردەم قىلىدۇ. مەزكۇر كۈرەشنىڭ نەتىجىسىگە تەسىر كۆرسىتىدىغان تاشقى كۈچلەرنىڭ ئەڭ مۇھىملىرى بەش سەزگۈ ئەزا، ھەرىكەت ۋە مۇھىت، يەنى ئىجتىمائىي مۇھىتتۇر. بۇلار خاراكتېرىگە قاراپ ھەم ئىماننىڭ، ھەم شەيتاننىڭ يېنىدا سەپ تۇتىدۇ. ئاللاھنىڭ ھىدايىتىنىڭ ياردىمى بىلەن قەلبتە ۋۇجۇدقا چىققان تەستىق، ئىماننىڭ بەندە مەملىكىتىدە روياپقا چىقارغان ئىنقىلابىدۇر. شىرك، شەيتان بۇ كۈرەشتە پايدىلىنىدىغان ۋاسىتىلەردىن بىرسىدۇر. بەزىدە بۇ مەملىكەتتە ھاكىمىيەت بوشلۇقى مەۋجۇت بولىدۇ ياكى بەدەن مەملىكىتى ھەر خىل كۈچلەر تەرىپىدىن پارچىلىنىدۇ. بۇ ئەھۋالدا نىفاق پەيدا بولۇپ، زىددىيەت ۋە تراگېدىيەلەر باشلىنىدۇ. مەسىلەن، ھېس-تۇيغۇنى ئىمان، ئەقىلنى شەيتان باشقۇرىدۇ ۋە بۇ ئىككىسى ئارىسىدا قاتتىق جەڭ باشلىنىدۇ. بۇ كۈرەشتە ئىمان ياكى شەيتاندىن بىرسى غەلىبە قىلىشى مۇمكىن. بەندە مەملىكىتىدىكى ھاكىمىيەت بوشلۇقى سەۋەبىدىن كېلىپ چىققان سەلبىي نەتىجە ئۈچۈن يەنە بىر مىسال ئېتىقاد، ھەرىكەت توقۇنۇشىدۇر. بەدەن مەملىكىتىنىڭ پايتەختى بولغان قەلب ئىماننىڭ ئىلكىدە بولسىمۇ، ئىمان بۇ مەملىكەتنى تەشكىل قىلغان پارچىلارنى باشقۇرۇشقا ئاجىز كېلىپ قالىدىغان ئەھۋال بولىدۇ. بۇ ئىمان ھاكىمىيىتىنىڭ ئاجىزلىقىنىڭ ئىپادىسىدۇر. ئېنىق قىلىپ ئېيتقاندا، بۇ ئىمان بەدەن مەملىكىتىنىڭ سۇلتانى ئەمەس. شۇڭا بۇ مەملىكەتتىكى ئىمان كۆزگە نۇر، تىزغا كۈچ، تىلغا پەرمان بولۇپ، ئۆزىنى نامايان قىلالمايدۇ. كىشىنىڭ سۆز ھەرىكىتىنى بەلگىلىگۈچى ئامىل بولالمايدۇ. بۇ سەۋەبتىن قول-پۇت، كۆز-قۇلاق قاتارلىق ئەزالار مەركەزدىكى ئىمانغا ئاسىي ۋە شەقىي بولىدۇ. بۇ ئەھۋالدا مەركىزىي ھاكىمىيەت بولغان ئىمان يا شەيتانغا مايىل بولغان بۇ ئەزالارنى ئۆزىنىڭ ھاكىمىيىتى ئاستىغا كىرگۈزۈپ، ھۆكمىنى ئۇ ئەزالاردا نامايان قىلىدۇ ۋە ھاكىمىيىتىنى مۇستەھكەملەيدۇ. ياكى شەيتاننىڭ ھاكىمىيىتى ئاستىغا كىرگەن بۇ ئەزالارنىڭ سەلبىي ھەرىكەتلىرىگە بەرداشلىق بېرەلمەي، ھاكىمىيىتىنى شەيتانغا تاپشۇرۇپ بېرىدۇ. ئىجتىمائىي مۇھىتنىڭ ناچار بولۇشى، زۇلۇم، ناھەقچىلىك، ناچار ئەخلاق ۋە ئاللاغا ئىسياننىڭ ھەر تۈرى شەيتاننىڭ ھاكىمىيىتىگە ئۇل سالىدۇ ياكى مەۋجۇت شەيتان ھاكىمىيىتىنى كۈچلەندۈرىدۇ. ئىبادەت، ئىتائەت، جىھاد، ساداقەت، سەبر، سابات، يەنى مۇستەھكەم تۇرۇش، تەپەككۇر، زىكىر، شۈكۈر، غەيرەت، شىجائەت ۋە ھەر خىل پەزىلەت ئىماننىڭ ھاكىمىيىتىگە ئۇل سالىدۇ ياكى مەۋجۇت ئىمان ھاكىمىيىتىنى كۈچلەندۈرىدۇ. بۇ كۈرەش بەدەندە باشلىنىدۇ، لېكىن بەدەن ۋە شەخس بىلەنلا چەكلىنىپ قالماستىن، ئىجتىمائىي جەمئىيەت ۋە مۇھىتقا تەسىر كۆرسىتىدۇ. ئىمان ۋە شەيتان ھاكىمىيەتنى قولغا ئېلىش ئۈچۈن خۇددى بەدەندىكىگە ئوخشاش تاشقى دۇنيادىمۇ تەشكىللىك ھەرىكەت قىلىدۇ. قۇرئان ئىمان شەكىللەندۈرگەن تەشكىلاتنى ھىزبۇللاھ، ئاللاھ تەرەپدارلىرى، شەيتان ئۇيۇشتۇرغان تەشكىلاتنى ھىزبۇش شەيتان، شەيتاننىڭ تەرەپدارلىرى دەپ ئاتايدۇ. شەيتاننىڭ ئادەم بالىلىرى ئۈچۈن ئۆزىگە تاپقان تۇنجى تەرەپدارىنىڭ قىسسىسى قۇرئاندا بايان قىلىنغان. يەنى قابىل شەيتاننىڭ تۇنجى تەرەپدارىدۇر. قابىل ئاللاھ يولىدا بېرىش، يەنى نىفاق، يەنى ئىنفاق قىلىش بىلەن ئىمتىھان قىلىنغانىدى. قابىل ئاللاھ يولىدا بېرىش، يەنى ئىنفاق قىلىش بىلەن ئىمتىھان قىلىنغانىدى. ئۇ بۇ ئىمتىھاندىن ئۆتەلمىدى. ھابىل مال-مۈلۈك ئىمتىھانىدىن غەلىبىلىك ھالدا ئۆتتى ۋە ئىككىنچى باسقۇچ بولغان جان ئىمتىھانىغا كىرىشكە مۇۋەپپەق بولغانىدى. قابىل ئىمتىھاندىن ئۆتەلمىگەن ھەر زالىمغا ئوخشاش كۈچكە، تېررورغا مۇراجىئەت قىلدى. ئىماننىڭ نەپسنىڭ شۇنچە قايمۇقتۇرۇشى ۋە ئازدۇرۇشىغا قارىماستىن قولغا كەلتۈرگەن بۇ ئۇتۇقى شەيتاننى بىئارام قىلغانىدى. بۇ سەۋەبتىن ئۆز تەرەپدارى بولغان قابىلنى ئاللاھ تەرەپدارى بولغان ھابىلنى ئۆلتۈرۈشكە كۈشكۈرتتى ۋە نەتىجىدە قابىل ھابىلنى ئۆلتۈردى. ھىزبۇللاھ تۇنجى شېھىتىنى بەرگەنىدى. ھابىل غەلىبىلىك ھالدا بەرگەن مال-مۈلۈك ئىمتىھانىدىن كېيىن كىرگەن جان ئىمتىھانىنىمۇ ئوڭۇشلۇق ھالدا بېرىپ، شاھادەتنامىسىنى قولىغا ئالغانىدى. ئۇ ھايات مەكتىپىنى ئەڭ ئەلا نەتىجە بىلەن پۈتتۈرۈپ مۇكاپاتلانغان بىر شېھىت ئىدى. ئۇ كۈندىن تارتىپ شەيتان ۋە تەرەپدارلىرى ئۆتەلمىگەن ھەر ئىنسانلىق ئىمتىھانىدا بۇ ئىمتىھاندىن غەلىبىلىك ھالدا ئۆتكەن پەزىلەتلىك كىشىلەر قوشۇنىنىڭ جەسۇر يىگىتلىرىگە قارشى كۈچ ئىشلىتىشتىن بىر مىنۇت بولسىمۇ توختاپ قالمىدى. ھىزبۇ شەيتان ئۆلتۈرۈشكە، ھىزبۇللا ئۆلۈشكە قانمىدى. ھاكىمىيەت بۇ ئىككى كۈچ ئارىسىدا ئىزچىل ئالمىشىپ كەلدى. ئىچىدىكى ھاكىمىيەتنى شەيتانغا تارتقۇزۇپ قويغان كىشىلەر كۆپەيگەنسېرى، ئۇلار ياشاۋاتقان جەمئىيەتنىڭ ئەھۋالىنىمۇ ئاللاھ ئۆزگەرتىپ، ئۇ جەمئىيەت شەيتان ھاكىمىيەت تىكلىگەن بىر جەمئىيەتكە ئايلانغان ئىدى. مانا بۇ ئىجتىمائىي ئۆزگىرىشنىڭ ئۆزگەرمەس پىرىنسىپى. بۇ شۇنىڭ ئۈچۈنكى، بىر قەۋم ئۆزلىرىنىڭ نەپسىدە بولغاننى ئۆزگەرتمىگۈچە، ئاللاھ ئۇلارغا بەرگەن نېمىتىنى ئۆزگەرتىۋەتمەيدۇ. ئاللاھ ئۇلارنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، قىلمىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئەنفال، 53-ئايەت. شەيتان ئىجتىمائىي جەمئىيەتنى پۈتۈنلەي ھاكىمىيىتى ئاستىغا ئالغاندا، شەيتاننىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلاپ، ئىمان ھاكىمىيىتىنى قايتىدىن تىكلەش ۋە ئىنساننى ئەسلى ئۆزلۈكىگە قايتۇرۇش ئۈچۈن ئاللاھ ئەلچىسى ھەزرىتى نۇھنى رەسۇل قىلىپ ئەۋەتتى. شەيتان تەرەپدارى بولۇشنى ئاللاھ تەرەپدارى بولۇشتىن ئەۋزەل كۆرۈپ، ئاخىرغىچە قارشىلىق كۆرسەتكەن نۇھ قەۋمى ئىنسان سائادىتىنىڭ ئالدىغا قويۇلغان بىر توساققا ئايلانغان بولۇپ، بۇ توساق ئېلىپ تاشلىنىپ، ئىمان ئىسىملىك سائادەت ئىنسانلارغا يەتكۈزۈلۈشى كېرەك ئىدى. ئاقىۋەت بۇ توسالغۇ ئىلاھىي ئەمىر بىلەن كائىنات مەخلۇقلىرى تەرىپىدىن يوقىتىپ تاشلىنىپ، ئىنسان بىلەن ئىمان ئارىسىدا بىر تام قالمىدى. ئىنسانغا كۆڭۈل بۆلگەن ئاللاھ ئىنساننىڭ بەخت-سائادەت يولىنى توسىدىغان ھەر قانداق نەرسىنى، بەزىدە بۇ ئىنسان بولغان تەقدىردىمۇ ئۇنى يامان كۆرىدۇ. قاچانكى ئۇلار بىزنى دەرغەزەپ قىلغاندا، بىز ئۇلارنى جازالىدۇق. ئۇلارنىڭ ھەممىسىنى غەرق قىلدۇق. زۇخرۇپ، 55-ئايەت. ئىبراھىم ئەلەيھىسسالام ھىزبۇللاھنىڭ، نەمرۇد بولسا ھىزبۇش شەيتاننىڭ ئۆز دەۋرىدىكى يېتەكچىلىرى ئىدى. بىرسى ئىماننىڭ، يەنە بىرسى شەيتاننىڭ ھاكىمىيىتى ئۈچۈن كۈرەش قىلىۋاتاتتى. ھىزبۇ شەيتان يەنە ھەر دائىمقىدەك ئۇنىڭغا قارشى دۆلەت تېررورىنى ئىشقا سالدى. نەمرۇد گۈلخانغا تاشلىغان ئىبراھىم ئەمەس، ئىمان ئىدى. نەمرۇد گۈلخانغا تاشلىغان ئىبراھىم ئەمەس، ئىمان ئىدى. لېكىن نەمرۇد ئىماننىڭ ئوتتا كۆيمەيدىغانلىقىنى قانداقمۇ بىلسۇن؟ شۇنداق، ئىمان ھەر دائىمقىدەك بۇ قېتىممۇ ئوت بىلەن ئىمتىھان قىلىنغان ۋە غەلىبە قازانغان ھەمدە بۇ ئارقىلىق ئىماننى ئوتقا تاشلاش بىلەن يوقاتقىلى بولمايدىغانلىقىنى يەنە بىر قېتىم ئىسپاتلىغان ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، بۇ قولىمىزدىكى كىتاب ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن كىتابتىن سىلەر بىلەن بىرلىكتە ئىماننىڭ تارىخى دېگەن بىرىنچى بابنىڭكى ئىمان ھاكىمىيىتى دېگەن مەزمۇننى ئورتاقلىشىۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئىمان ۋە شەيتان ئوتتۇرىسىدىكى ھاكىمىيەت كۈرىشىدە بىر مىنۇت بولسىمۇ بوش قالمىغان تارىخ سەھنىسىدە بۇ قېتىم مۇسانى كۆرمەكتىمىز. ئۇ نەپسلىرىدىكىنى ئۆزگەرتىپ، خەلىپىلىككە نامزات ئىكەنلىكىنى ئىسپاتلىغان، يەنى ئىسرائىلغا يېتەكچىلىك قىلىپ، ھىزبۇ شەيتاننىڭ ئۆز دەۋرىدىكى يېتەكچىسى پىرئەۋنگە قارشى كۈرىشىنى ئىسلامىي ھەرىكەتنىڭ جانسىز ئەزالىرى بولغان دېڭىز، دەريا ۋە دەرەخلەرنىڭ ياردىمى بىلەن ئوڭۇشلۇق ھالدا ئېلىپ بارغان ئىدى. ئىماننى يەر يۈزىدە ھاكىم قىلىش ۋەزىپىسى بەنى ئىسرائىلغا بېرىلگەن ئىدى. لېكىن ئۇزۇن ئۆتمەستىن بەنى ئىسرائىلدا يەھۇدىيلىشىش مايىللىقى باش كۆتۈرۈپ چىقىپ، ئۇلار ئۇنىڭغا يۈزلەندى. يەنى بۇ يەردىكى، ئى ئىسرائىل ئەۋلادى، سىلەرگە بەرگەن نېمىتىمنى ۋە سىلەرنى تامام جاھان ئەھلىدىن ئۈستۈن قىلغانلىقىمنى ياد ئېتىڭلار. بەقەرە، 47-ئايەت. چۈنكى ئىسرائىل ئەۋلادى ئاللاھقا ۋەدە بەرگەن ئىدى. ئى ئىسرائىل ئەۋلادى، سىلەر بەرگەن نېمىتىمنى ياد ئېتىڭلار. ماڭا بەرگەن ۋەدەڭلارغا ۋاپا قىلىڭلار. مەنمۇ سىلەرگە قىلغان ۋەدەمگە ۋاپا قىلىمەن. مەندىنلا قورقۇڭلار. بەقەرە، 40-ئايەت. ئىماننى يەر يۈزىدە ھاكىم قىلىش ۋەزىپىسى بەنى ئىسرائىلغا بېرىلگەن ئىدى دېگەننىڭكى باياتىنقىسى ئىزاھات. لېكىن ئۇزۇن ئۆتمەستىن بەنى ئىسرائىلدا يەھۇدىيلىشىش مايىللىقى باش كۆتۈرۈپ چىقىپ، ئۇلار ئۇنىڭغا يۈزلەندى. ئۇلار رەسۇللىرى بىلەن مۇنازىرىلەشتى، كىتابلىرى ھەققىدە ئىختىلاپ قىلىشاتتى. گۈللەندۈرۈش ۋەزىپىسى بېرىلگەن يەر يۈزىدە بۇزغۇنچىلىق قىلىپ، پىتنە چىقىراتتى. ھەقنى باتىلغا ئارىلاشتۇرۇپ، ھەقىقەتنى قەستەن يوشۇراتتى. ئۆزلىرىگە بېرىلگەن ئىلاھىي رىزىققا شۈكۈر قىلماي، پىياز، سامساق تەلەپ قىلغان. رەسۇللىرىغا، سەن ۋە رەببىڭ بىلەن بىللە بېرىپ ئىككىڭلار ئۇرۇشۇڭلار، بىز بۇ يەردە ساقلاپ تۇرىمىز، دېگەن. كىتابنىڭ ئايەتلىرىنىڭ بەزىلىرىگە ئىمان ئېيتىپ، بەزىلىرىنى ئىنكار قىلغان. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسۇشقا بۇيرۇلغان تۇرۇپ، يامانلىقتىن توسۇلمىغان. رەسۇللىرىنى رەھىمسىزلىك بىلەن ئۆلتۈرگەن. ماددىنى بۇتلاشتۇرغان، ئىلاھ قىلىۋالغان. ئاللاھ بەلگىلىمىگەن ھالال ۋە ھاراملارنى ئۆزى قويۇۋالغان. دىنىي ۋە سىياسىي يېتەكچىلىرىنى ئۇلۇغلاپ ئىلاھ قىلىۋالغان. مىللەتچىلىك ئىللىتىگە گىرىپتار بولۇپ، ئىسرائىل ئەۋلادىنىڭ باشقا مىللەتلەردىن ئۈستۈن ئىكەنلىكى سەپسەتىسىنى دەۋا قىلغان. ئىلاھ ۋەھىينى ئەرزان باھادا سېتىپ، ئىلاھىي ۋەھىينى ئەرزان باھادا سېتىپ، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئەرزىمەس نەرسىلەرگە تېگىشكەن ۋە ھەممىدىن يامىنى كىتابىنى ئۆزگەرتىۋېتىپ، ئىمانىنى بۇزغۇنچىلىققا ئۇچراتقان ئىدى. يەنى بۇ يەھۇدىيلىشىش مايىللىقىغا ئالاقىدار 13، 14 دانە مۇشۇ يەردە بىر ئىزاھات باركەن، ھەممىسىگە ئايەتلەردىن مىسال قىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۇ كىتابتىن 25-بەتتىكى بۇزغۇنچىلار ۋە ئەسلىگە قايتۇرغۇچىلار دېگەن مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىمىز، قېرىنداشلار. دىنلىرىنى بۇزۇپ، پۈتۈنلەي يەھۇدىيلەشكەن ئىسرائىل ئەۋلادلىرى قىلغان بارلىق رەزىل قىلمىشلىرىغا قارىماستىن، يەنىلا ئىلاھىي ۋاكالەتچىلىكنىڭ ئۆزلىرىدە ئىكەنلىكىنى دەۋا قىلىشىدۇ. ھالبۇكى، ئۇلار ھەم نەپسلىرىدىكى، ھەم ئىجتىمائىي جەمئىيىتىدىكى ئىمان ھاكىمىيىتىنى يەر بىلەن يەكسان قىلىپ، شەيتاننى ھاكىمىيەت بېشىغا ئېلىپ چىققان ئىدى. قىلمىشلىرى تۈپەيلى بېشىغا كەلگەن قورقۇنچلۇق بالالار، قەتلىئاملار، ئوپچە سۈرگۈن ۋە قانلىق ئىشغاللاردىن ئىبرەت ئالمىغان ئىدى. ئاللا بەنى ئىسرائىل بۇزغۇنچىلىققا ئۇچراتقان ئىلاھىي تەلىماتلارنى ئەسلىگە كەلتۈرۈش ۋە تاماملاش ئۈچۈن ھەزرىتى ئىسانى ئەلچى قىلىپ ئەۋەتتى. ئۇ ئىسرائىل ئەۋلادلىرى ئارىسىدا ئىمان ھاكىمىيىتىنى قايتىدىن تىكلىمەكچى ئىدى. ئۇ بۇزغۇنچىلىققا ئۇچرىغان مۇسا شەرىئىتىنىڭ ئەسلىگە كەلتۈرگۈچىسى ئىدى. ئۇ بۇزۇلغانغا ئەسلىگە كەلتۈرۈش بىلەن، بۇرمىلانغانغا ئىسلاھ قىلىش بىلەن قارشى تۇراتتى. شۇنداقتىمۇ ئىسلاھ قىلغۇچى ھەزرىتى ئىساغا بۇزغۇنچى ئىسرائىل خەلقى ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان ئىدى. ئىسلاھ قىلغۇچىلارغا بۇزغۇنچىلار قىلغان ئەسكىلىكىنى ئەڭ ئەشەددىي كاپىرلار، مۇشرىكلار ۋە دىنسىزلارمۇ قىلمىغان ئىدى. ئەسھابى ئۇخدۇد، يەنى خەندەك ئەھلى ۋەقەسى بۇ دۈشمەنلىكنىڭ تىپىك مىسالى ئىدى. بىزگە قۇرئان يەتكۈزگەن بۇ ۋەقەدە ھەزرىتى مۇسا ئۈممىتىنىڭ بۇزغۇنچىلىرى ھەزرىتى ئىسا ئۈممىتىنىڭ ئىسلاھاتچىلىرىنى ئەر-ئايال، چوڭ-كىچىك، قېرى-ياش دېمەستىن، ئىچى ئوت بىلەن تولغان خەندەكلەرگە تىرىك پېتى تاشلىغان ۋە بۇ دەھشەتلىك جىنايەت خەندەكلەرنىڭ ئەتراپىغا ئولىشىپ، زور تاماشا قىلغان ئىدى. بۇ ئىش تارىخ بويىچە مۇشۇنداق داۋام قىلغان بولۇپ، بۇزغۇنچىلار ئەسلىگە قايتۇرغۇچىلارنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولۇپ كەلگەن ئىدى. مەزكۇر تارىخىي قانۇنىيەت ئاللاھ رەسۇلى مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئىلاھىي ۋەھىيگە قارشى چىقىشتىمۇ ئۆزىنى يەنە بىر قېتىم نامايان قىلغان ئىدى. بۇ يەردىكى ئىزاھاتلارنى ئوقۇپ ئۆتمەي، قەدىرلىك قېرىنداشلار، كىتابتىن ئۆزۈڭلار ئوقۇۋالساڭلار بولىدۇ. تارىختىن بېرى شۇ نەرسە ئېنىقكى، مۇشرىكلار ئىبراھىم دىنىنىڭ بۇزغۇنچىلىرى بولۇپ، ئۇلارنىڭ ئەقىدىسى ھەنىف دىنىنىڭ بۇرمىلىۋېتىلگەن شەكلى ئىدى. بۇ ھەقىقەتلەرنى قۇرئاننىڭ ئۆزىدىن بىلەلەيمىز. ئۇلار ئاللاھقا ئىشىنەتتى. بۇتلارنى ئاللاھ بىلەن ئۆزلىرى ئارىسىدىكى بىر تۈرلۈك شاپائەتچى دەپ قارىشاتتى. يەر ۋە ئاسمانلارنىڭ رەببىنىڭ، ھەر نەرسىنىڭ ھەقىقىي ئىگىسىنىڭ ئاللا ئىكەنلىكىگە ئىشىنەتتى. ئۇنىڭدىن باشقا يەنە مۇشرىكلارمۇ خۇددى شەيتانغا ئوخشاش ئاللاھنىڭ ئىززىتى ۋە ئىلمىگە ئىمان كەلتۈرەتتى. ھەتتا جۇنۇپلۇقتىن پاكلىنىش ئۈچۈن يۇيۇناتتى، مېيىتلارنى يۇيۇپ كېپەنلەيتتى، يەنە تېخى ئۆلۈپ كەتكەنلەرگە ئاللاھتىن رەھمەت تىلەيتتى، سۈننەت بولاتتى. كەبىنى تاۋاپ قىلاتتى. ھاجىرۇل ئەسۋادنى ھۆرمەتلەيتتى، سەيئى قىلاتتى، قۇربانلىق قىلاتتى. ھەزرىتى ئىبراھىمنىڭ يادىكارىغا ھۆرمەت قىلاتتى. ئەھۋال مۇشۇنداق تۇرۇپمۇ، ئۇلار ئەجدادى ھەزرىتى ئىبراھىمدىن قالغان خوش خەۋەر ۋە ئۇنىڭ دىنىنىڭ ئەسلىگە كەلتۈرگۈچى ئىكەنلىكىنى تەكىتلىگەن ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ھېچقانداق بىر قەۋم ۋە تائىپە قىلمىغان دۈشمەنلىكنى قىلغان ئىدى. شۇنداق، تارىخ يەنە بىر قېتىم تەكرارلانغان بولۇپ، دىننى ئەسلىگە قايتۇرغۇچىلارنىڭ ئەڭ چوڭ دۈشمىنى يەنىلا ئوخشاش ئېتىقادنىڭ بۇزغۇنچىلىرى ئىدى. غەلىتە. ئەمما بۇ بىر ھەقىقەت. بۇ ئاچچىق ھەقىقەت ئۇ كۈنلەردىكىدەك بۈگۈنمۇ شۇ پېتى داۋاملاشماقتا ۋە بۇنىڭدىن كېيىنمۇ داۋاملىشىدۇ. ئىماننىڭ ھاكىمىيىتىگە قارشى رەقىب قىلىپ چىقىرىلغان شەيتاننىڭ ھاكىمىيىتى دائىم دىنغا قارشى دىنسىزلىق كۆرۈنۈشى ئاستىدا ئەمەس، بەزىدە دىنغا قارشى دىن شەكلىدە ئۆزىنى بازارغا سالىدۇ. ئەمما ئېنىق بولغان يەنە بىر ھەقىقەت شۇكى، بۇزغۇنچىلار بىلەن ئەسلىگە كەلتۈرگۈچىلەر ئارىسىدىكى تۈگىمەس كۈرەشتە تارىخ بويىچە دائىم ئەسلىگە كەلتۈرگۈچىلەر غەلىبە قازانغان ئىدى. ھەر زەپەرگە ئوخشاش بۇ غەلىبىنىڭمۇ بەدىلى خېلى ئېغىر بولدى. لېكىن بۇ بەدەل تۆلەنگەندە قولغا كېلىدىغان نەرسە ئەبەدىي سائادەتنىڭ دەل ئۆزىدۇر. بۇنىڭ ئەڭ پارلاق ئۆرنىكى ئىبراھىم دىنىنىڭ ئەڭ بۈيۈك ئەسلىگە كەلتۈرگۈچىسى بولغان ئاللاھ رەسۇلىنىڭ بۇ دىننىڭ بۇزغۇنچىلىرى بولغان مۇشرىكلارغا، يەھۇدىيلارغا ۋە خىرىستىيانلارغا قارشى ئېلىپ بارغان ئىمان كۈرىشىدە تارىخنىڭ ئېقىنىنى ئۆزگەرتكۈدەك دەرىجىدىكى مۇۋەپپەقىيىتى ئىدى. ئىماننىڭ غەلىبىلىك ھالدا سۇلتان بولۇشى بىلەن نەتىجىلەنگەن بۇ كۈرەشنىڭ باش قەھرىمانى يەنىلا ئىماندىن باشقىسى ئەمەس ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن بۇ كىتابتىن ئىككى مەۋزۇنى، يەنى ئىمان ھاكىمىيىتى، ئۇنىڭدىن كېيىن بۇزغۇنچىلار ۋە ئەسلىگە قايتۇرغۇچىلار دېگەن ئىككى تېمىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئاللا سىزدىن رازى بولسۇن، مېھراي ئىبراھىم قېرىندىشىمىز. ئىماننىڭ كالامغا ئايلىنىشى دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى. ئىسلام ئەقىدىدە رۇبۇبىيەت، يەنى ئاللاھنى رەب دەپ بىلىش، ئۇلۇھىيەت، يەنى ئاللاھنى بىردىنبىر ئىلاھ دەپ بىلىش، چۈشەنچە، ھەرىكەت، ئىبادەت ۋە سىياسەتتە، ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، بارلىق ساھەلەردە تەۋھىدنى بىرىنچى ئورۇنغا قويغان بىر پۈتۈن ھايات نىزامىدۇر. تەۋھىد ئەقىدىسىنىڭ نۇبۇۋۋەت ساھەسىدىكى ئەڭ ئاخىرقى كاتتا مۇجەددىدى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىمان ھاكىمىيىتى ھەرىكىتىنى ئالدى بىلەن شەخسلەردىن باشلىدى. بۇ دەۋردە ئىنسانلار پەقەت مۆمىن ياكى مۇشرىك دەپ ئىككى تۈرگە ئايرىلغان ئىدى. قىسقا مۇددەت ئىچىدە شەخس ھالەتتىن جامائەت ھالىتىگە ئۆتكەن ئىسلام جامائىتى بىر تەرەپتىن غوللۇق شەخسلەرنى يېتىشتۈرۈپ چىقىشقا تىرىشقان ئىدى. مەككىدىكى مەۋجۇدىيىتى دائىم خەۋپ ئىچىدە بولغان مۇسۇلمانلار باشقا يۇرتلاردىن ئۆزىگە ماكان تېپىپ، ئۇ جايلاردا غوللۇق خادىملارنى ماكانلاشتۇرۇش ئۈچۈن ئىزدەنگەن ئىدى. ئالدى بىلەن نەجاشىنىڭ ھەبەشىستانى، ئۇنىڭدىن كېيىن يەسرىب. نۇبۇۋۋەتنىڭ 12-يىلىدا ئېلىنغان تۇنجى بەيئەت رەسمىي جامائەتلىشىش باسقۇچىغا كىرگەنلىكنىڭ بېشارىتى ئىدى. بەيئەتتىن بۇرۇنقى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى ھەر كىم ئۆزىگە ئۆزى ئىگە بولۇش ھالىتىدە ئىدى دېيىشكە بولىدۇ. بۇ باسقۇچتا تەۋھىد ۋىجدانلاردا ۋە تىلدا بولۇپ، تېخى ئىجتىمائىي ياكى سىياسىي بىر كىملىككە ئايلانمىغان ئىدى. بۇ سەۋەبتىن مۆمىنلەرگە بولغان مېھرى شەپقىتىگە ئاللاھ گۇۋاھ بولغان رەسۇلۇللا قىيىن قىستاققا ئېلىنغان ياسىر ئائىلىسىنى پەقەت مۇنداق تەسەللى بېرىش بىلەنلا كۇپايىلىنەتتى: ئەي ياسىر ئائىلىسى، سەبرى قىلىڭلار، مەنزىلىڭلار جەننەتتۇر. ئىبن ھاجەرنىڭ ئەل ئىسابە دېگەن كىتابىدىن ئاپتۇ. بەيئەتتىن كېيىن باشلانغان تەشكىللىك جامائەتلىشىش قىسقا مۇددەت ئىچىدە ھىجرەت بىلەن دۆلەتكە ئايلانغان ئىدى. ئىماننىڭ سىياسىي خاراكتېرلىك ھاكىمىيىتى دېسەكمۇ بولىدىغان دۆلەتلىشىش باسقۇچىدا ئىلگىرى مۆمىن ۋە مۇشرىك دەپ ئايرىلغان ئىككى سىنىپقا يەنە بىر سىنىپ قوشۇلدى. مۇسلىم. مۇسلىم ئىسلام دۆلىتىنىڭ ھاكىمىيىتىنى قوبۇل قىلغان، ئۇنىڭ ھاكىمىيىتىگە سىياسىي مەنادا تەسلىم بولغان، لېكىن ئىمان قەلبلىرىدە تېخى يىلتىز تارتمىغان، ئىچكى دۇنياسىدىكى ھاكىمىيەتنى تېخى ئۆزگەرتمىگەن كىشىلەرگە بېرىلگەن ئىسىم ئىدى. بەدەۋىيلەر ئىمان ئېيتتۇق دېيىشتى. ئېيتقىنكى، ياق، ئىمان ئېيتمىدىڭلار، ئەمما مۇسۇلمان بولدۇق دەڭلار. ئىمان تېخى دىلىڭلارغا كىرگىنى يوق. ھۇجۇرات، 14- ئايەت. نۇبۇۋۋەتنىڭ ئاخىرقى يىللىرىدا بۇ ئىسىملار ئىپادىلەشتە ئاجىز كېلىپ قالغان ئېتىقاد ۋە كىشىلەر ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭ ئەڭ تىپىك ئۆرنىكى ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىنى داۋا قىلىپ چىققان ۋە يەمامەدە ئىسلام قوشۇنىغا مەغلۇپ بولۇپ ئۆلتۈرۈلگەن ئىبن ھەبىب ئەل ھەنەفى ئىدى. ئۆلۈم ھىجرىي 12، مىلادىي 633-يىلدا بولغان ئىكەن. قەبىلىسى ھەنىفە ئوغۇللىرىنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرگەن ئەل ھەنەفى ئاللاھقا، قۇرئانغا، ئاللاھ رەسۇلىغا، پەرىشتىلەرگە، ئاخىرەتكە، خۇلاسە كالام، ئىمان ئېيتىش كېرەك بولغان ھەممىگە ئىشىنەتتى. تەرەپدارلىرى مەسچىت سالغان بولۇپ، ئەل ھەنەفى ئۇلارغا ئىماملىق قىلاتتى. ئۇنىڭ پەقەت بىر تەلىپى بار بولۇپ، ئۆزىنىمۇ ئاللاھنىڭ ئەلچىسى سۈپىتىدە قوبۇل قىلىنىشىنى تەلەپ قىلاتتى. بۇ كىشى ۋە تەرەپدارلىرى مەۋجۇت ئېتىقادىي تۈركۈمىدىن ھېچقانداق بىر تۈرگە كىرمەيتتى. رەسۇلۇللا ۋە ئەسھابى ئۇنى مۇسۇلمانچاقلار، يەنى مۇسەيلىمە دەپ ئاتىدى. ئىزاھاتلىرىنى ئوقۇمايمەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇلاردىن بەزىلەرنىڭ ئىمانىدا مەسىلە بولمىغان بىلەن، ئەمەلدە بەزىلىرىنىڭ قەلبىدە مەسىلە بار ئىدى. ئاندىن كېيىن ئىلگىرىكى مۆمىن، مۇشرىك ۋە مۇسلىم، مۇسەيلىمە بىلەن ئاتالغان بۇ ئۈچ تۈركۈمگە تەۋە بولمىغان يېڭى گۇرۇپپىلار ئوتتۇرىغا چىقىپ، ئىتائەتسىزلىكى ئەمەل نۇقتىسىدا بولغانلار پاسىق، ئىمانىي نۇقتىدا ئاجىز كېلىپ قالغانلار مۇناپىق دەپ ئاتالدى. بۇ سىنىپلار ئارىسىدا ئېنىق بىر پاسىل يوق بولۇپ، ھېچكىم بۇ سۈپەتلەرنى تۇغۇلۇش بىلەن بىرگە ئۆزىگە ھەمراھ قىلمىغان ئىدى. بۇ سەۋەبتىن ئۇھۇدقا مۆمىن ساھابە سۈپىتىدە ئاتلانغانلاردىن بەزىلىرى ئەمەللىرى سەۋەبىدىن مۇناپىق ۋە پاسىق سۈپىتىدە قايتىشقان ئىدى. بۇ تۈركۈمگە ئايرىلىشلار ئىسلام جەمئىيىتىنىڭ ئومۇمىي كۆرۈنۈشى ئىدى. ئۇنىڭدىن باشقا كۇپۇر سېپى بار ئىدى. بۇ سەپتىمۇ ئوتتۇرىغا چىققان يېڭى ئەھۋاللار يېڭى ئىسىملارنى تەقەززا قىلاتتى. مەككىدە مۇشرىك دېيىلگەندە كىملەرنىڭ نەزەردە تۇتۇلغانلىقى ھەممىسىگە مەلۇم ئىدى. مۇسۇلمانلار مەدىنىدە ئىككى يېڭى سىنىپ، يەنى يەھۇدىيلار ۋە ئاز ساندىكى خىرىستىيانلار بىلەن ئۇچراشتى. بۇ يېڭى تۈركۈمدىكى كىشىلەر ئەقىدە ۋە ئەمەل جەھەتتىن كۆزگە كۆرۈنەرلىك دەرىجىدە پەرقلىق بولۇش بىلەن بىرگە، مۇئامىلە ۋە پوزىتسىيە، دۈشمەنلىك ۋە قارشى چىقىشتا مۇشرىكلەر بىلەن ئورتاقلىققا ئىگە ئىدى. بۇ ئورتاق نۇقتىلار سەۋەبىدىن قۇرئان ھەممىسىنى كاپىر دەپ ئاتاش بىلەن بىرگە، پەرقلىق نۇقتىلىرى جەھەتتىن ئۇلارنى مۇشرىكلەر بىلەن ئوخشاش ئورۇنغا قويماستىن، ئەھلى كىتاب دېگەن ئومۇمىي ئىسىم بىلەن ئاتايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر بىرلىكتە ئۆگىنىۋاتقىنىمىز ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن كىتابتىن، ئىماننىڭ كالامغا ئايلىنىشى دېگەن مەزمۇننى بىرلىكتە كۆرۈۋاتىمىز. مۇسۇلمانلارنىڭ ۋە كاپىرلارنىڭ ھۆكمى ئېنىق. مۇناپىقلارغا كەلسەك، ئەسرى سائادەتتە مۇناپىقلار كۆرۈنۈشتە مۇسۇلمان، ئەمەلىيەتتە كاپىر بولۇپ قارىلاتتى. لېكىن بۇنى ئىزاھلىمايتتى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ ساھابىلەرنىڭ بۇ پوزىتسىيىسى ھەققىدە توختىلىپ، ئەقىدە نۇقتىسىدا ساھابە نەسلى ئۈچۈن ياسالمىلىقى ئەڭ ئاز بولغان كىشىلەر ئىدى، دېگەن. بۇ دەۋردە مەرىپەت، تەستىق، ئىقرار ۋە ئەمەل ھەممىسى بىر گەۋدىدە بىرلەشتۈرۈلۈپ، ئىمان دەپ ئاتالغان بولۇپ، ھېچقانداق شەكىلدە پارچىلانمىغان ئىدى. ئەسرى سائادەتتە ئەقىدىنىڭ ئەڭ تىپىك ئالاھىدىلىكى ئاددىي ۋە ئېنىق بولۇشى ئىدى. چۈنكى ھەممە لا ئىلاھە ئىللاللا دېيىش بىلەن نېمىگە ئىشىنىپ، نېمىنى ئىنكار قىلغانلىقىنى، نېمىنى قوبۇل قىلىپ، نېمىنى رەت قىلغانلىقىنى، شاھادەتنىڭ ئۆزىگە قانداق مەسئۇلىيەتلەرنى يۈكلەپ، بۇلار ئۈچۈن نېمىلەرنى ۋەدە قىلغانلىقىنى ناھايىتى ياخشى بىلەتتى. بۇ ھەقىقەتنى پەقەت لا ئىلاھە ئىللاللا دېگەنلەرلا بىلىپ قالماستىن، بۇ كەلىمە شاھادەتنى ئېيتىشقا قارشى چىققۇچىلارمۇ بۇ جۈملىنىڭ نېمىلەرنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى ياخشى بىلگەنلىكتىن، ئۆلۈمگە رازى بولۇپ، ئۇنىڭغا ئىمان ئېيتىشقا رازى بولمىغان ئىدى. ئۇلار لا ئىلاھە ئىللاللاھنىڭ بىر ھايات شەكلى، بىر دۇنيا قاراش، ھەممە ساھەنى ئۆز ئىچىگە ئالغان بىر پۈتۈن مىزاننىڭ ئاچقۇچى ئىكەنلىكىنى ئوبدان بىلەتتى. بۇ جۈملىنى ئېيتىش ئۇزۇن بىر تىزىملىكنىڭ ئاستىغا قول قويۇش ئىدى. لا ئىلاھە ئىللاللا دېيىش بىلەنلا ئىش تۈگىمەيتتى. ئەكسىچە، بۇ جۈملىنى ئېيتىش بىلەن باشلىناتتى. ئۇلار بۇنى ئوبدان بىلەتتى. بۇ شاھادەت ئاللاھنىڭ ئەڭ ئاخىرقى ئەلچىسى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ئۇ ئارقىلىق بارلىق ئەلچىلەرگە، جىبرىئىل سىمۋولى بىلەن بارلىق پەرىشتىلەرگە، قۇرئانغا ئىمان ئېيتىش بىلەن بارلىق ساماۋىي كىتابلارغا، ئاخىرەتكە ۋە تەقدىر ھەممىنىڭ بەلگىلىك قانۇن ئىچىدە يارىتىلغانلىقىغا ئىشىنىشنى ئۆز ئىچىگە ئالاتتى. بۇ ماددىلارنىڭ ھېچ بىرسى بۇ دەۋردە كالاملاشتۇرۇلمىغان، پەلسەپىسى ئوتتۇرىغا قويۇلمىغان، دەتالاش قىلىنمىغان، چەكلىمە قويۇلمىغان، خۇلاسە كالام بۇلغانمىغان ئىدى. رەسۇلۇللانىڭ ۋاپاتى بىلەن تەڭ بىر قىسىم ۋەقەلەر مەيدانغا كەلدى. بۇلار رىددە ۋەقەسى ئىسمى بىلەن مەشھۇر بولغان بولۇپ، بۇ ئەسلىدە مەدىنىدىكى ئىسلام ھاكىمىيىتىگە قارشى كۆتۈرۈلگەن ئىسيان ئىدى. ئىسيانچىلار ئىسلام ھاكىمىيىتىنىڭ سىمۋولى بولغان سەدىقە بېرىشنى رەت قىلغان ئىدى. ھالبۇكى، بۇ ئادەملەر مۇسەيلىمىگە ئوخشاش ئىمان ئېيتىش كېرەك بولغان بارلىق ئاساسلارغا ئىشىنىپ، ئاللاھنىڭ باشقا ئەمىر ۋە چەكلىمىلىرىنى قوبۇل قىلاتتى. شۇنداقتىمۇ ئىسلام دۆلىتىنىڭ يېڭى رەئىسى ئۇلارنى مۇرتەت دەپ ئېلان قىلغان ۋە ئۇلار مەدىنە ئىسلام دۆلىتىنىڭ ھاكىمىيىتىنى قايتىدىن قوبۇل قىلىپ، سەدىقە بەرگىچە ئۇرۇش قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە ھۆكۈم قىلغان ئىدى. ھەزرىتى ئوسمان دەۋرىدىكى مالىمانچىلىققىچە ئۈممەت ئىچىدە ئەفدالىيەت، يەنى ئەۋزەللىك، ئۈستۈنلۈكتىن باشقا ئەقىدىۋى داتالاش ۋە ئىختىلاپ كۆرۈنمىگەن ئىدى. ئۈستۈن بولۇش مەسىلىسى تۇنجى بولۇپ، رەسۇلۇللا ۋاپات بولغان كۈنى بەنى سەئىد قورۇسىدا خەلىپىنىڭ كىملەردىن بولىدىغانلىقى ياكى كىملەرنىڭ خەلىپە بولالمايدىغانلىقى ھەققىدىكى دەتالاشتا ئوتتۇرىغا چىقتى. ئۇ قۇرەيشتىن بولغانلار خەلىپىنىڭ ئەرەبلەرنىڭ قۇرەيش قەبىلىسىدىن بولۇشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. چۈنكى قۇرەيش ئاللاھ رەسۇلى مەنسۇپ بولغان قەبىلە ئىدى ۋە بۇ سەۋەبتىن باشقا قەبىلىلەردىن ئەفدال، ئۈستۈن ئىدى. بۇ چۈشەنچە كېيىنكى مەزگىللەردە بەزى ئەھلى سۈننەت ئىماملىرى تەرىپىدىن بىر ئىمان ئاساسى ھالىغا كەلتۈرۈلۈپ، ئەقىدە كىتابلىرىغا كىرگۈزۈلدى. ئۈستۈنلۈك چۈشەنچىسى بۇ دائىرىدە چەكلىنىپ قالمىدى. كېيىنكى مەزگىلدە شىئەلەر بۇنىڭ ئۆلچىمىنى تېخىمۇ تارايتىپ، رەسۇلۇللاھنىڭ نەسەبى، ھاشىمىيلەر خەلىپىلىككە ھەممىدىن بەك لايىق چۈشەنچىسى بىلەن ھەرىكەت قىلدى ۋە بۇ نەسەبنىڭ داۋامى بولغان ھەزرىتى پاتىمەنىڭ نەسلىنى ئىمام ياكى يېتەكچى دەپ قارىدى. بۇ چۈشەنچىنى بىر ئىمان ئاساسى سۈپىتىدە قوبۇل قىلدى. مۇرجىئە قوللاپ-قۇۋۋەتلىگەن ئەمەۋىيلەرمۇ بۇ ئۈستۈنلۈك چۈشەنچىسىنى ئەرەبلەرنىڭ ئەجەملەردىن ئۈستۈن بولۇش سۈپىتىدە چۈشىنىپ، بۇ ئەقىدىنى دۆلەت سىياسىتىدىن بىرسى قاتارىدا ئىجرا قىلىشقا باشلىدى. بۇلاردىكى مەنتىق يۇقىرىدىكى بىلەن ئوخشاش بولۇپ، نەبىي ئەرەبلەردىن چىقتى، قۇرئان ئەرەبچە نازىل قىلىندى. ئىسلامنى ئەڭ ئېغىر كۈنلەردە ھاياتىنى پىدا قىلىپ ھىمايە قىلغۇچىلار ۋە تاراتقۇچىلار ئەرەبلەردىن ئىدى. بۇنداق بولغانىكەن، ئەرەبلەر ئەجەملەردىن ئۈستۈندۇر. ئۈستۈنلۈك چۈشەنچىسى بۇ دائىرىدىمۇ ھالقىپ چىقتى. ئەجەملەر ئىسلامنى قوبۇل قىلىشقا باشلىغاندا، ئۈستۈنلۈك چۈشەنچىسى ئۆزىنى ئىچىگە ئالىدىغان شەكىلدە قايتىدىن يېڭىلاندى. بۇ قېتىم ئۈستۈن بولغان تار دائىرىدە ئۆزى تەۋە بولغان گۇرۇپ، مەزھەپ، ئېقىم، كەڭ دائىرىدە ئۈممەت ئىدى. ئۆزى تەۋە بولغان گۇرۇپپا باشقا گۇرۇپپىلارنىڭ ھەممىسىدىن، ئۆزى مەنسۇپ بولغان مەزھەپ باشقا مەزھەپلەرنىڭ ھەممىسىدىن، ئۆزى تەۋە بولغان ئېقىم باشقا ئېقىم ۋە ئىلىملەرنىڭ ھەممىسىدىن، ئۆزى مەنسۇپ بولغان ئۈممەت باشقا ئۆتمۈش ئۈممەتلەرنىڭ ھەممىسىدىن ئۈستۈن ئىدى. ھەزرىتى ئوسماننىڭ شاھادىتى بىلەن نەتىجىلەنگەن ۋەقەلەر ئىمان تارىخىدىكى يېڭى بىر دەۋرنىڭ باشلانغۇچى بولدى. سىياسىي داۋالغۇشلار ئۈزلۈكسىز داۋاملاشتى ۋە سىياسىي ئىختىلاپلار قىلىچ بىلەن ھەل قىلىنىشقا باشلىغاندىن كېيىن، ئوتتۇرىدا نەپرەت ۋە ئىنتىقام پەيدا بولدى. شۇنىڭ بىلەن جەمەل تۆگە ئۇرۇشى، ئاندىن سىففىن ۋە نەۋراھان ئۇرۇشلىرى بولدى. بۇ مالىمانچىلىقتا كىشىلەر